صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ اللہم صل علی محمد وآل محمد، یا مولتی یا سیدۃ اغیثینی، یا مولتی یا سیدۃ اغیثینی۔ اللہم صل علی محمد وآل محمد۔ سارے زبان حسین بادشاہ دی عظمت تے مل کے صلوات پڑھو۔ صلوات پڑھنا بہت بڑی عظیم عبادت ہے۔ مجمع کافی سارے، سارے زبان واجب سمجھ کے مل کے اچی آواز نال صلوات پڑھو۔ نعرۂ تکبیر، خالق اکبر دا نام بلند ہے، بلند آواز نال مل کے ٻولو، نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ جیویں سیدہ دے بابے دا نام بلند ہے، بلند آواز نال مل کے ٻولو، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ جیویں حسنین بادشاہ دے بابے دا نام بلند ہے، سارے صاحبان ݙوہیں ہتھ بلند کر کے مل کے نعرۂ حیدری۔ مجلس پاک دی قبولیت واسطے صلوات پڑھو۔ وطنے آلیو، ناراض نہ تھیوو، مجمع کافی سارا ہے، گرمی وی کافی ہے۔ صلوات دی آواز ہکی جھکی ہے، اچی آواز نال صلوات پڑھو، پتہ لڳے کہ عزادار شامل ہن عبادت دے وچ۔ ماشاءاللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ العلیم الحکیم المدین النعیم۔ بلند صلوات۔ الصلاۃ والسلام علی رسول الکریم ابی القاسم محمد۔ صلوات۔ وعلی آلہ النجباء الذین ہم خمسۃ تحت القساء۔ بلند صلوات۔ اما بعد، فقد بسم اللہ الرحمن الرحیم۔ قال النبی اعظم خطابہ مطلقا انا وعلی من نور واحد۔ امیر کائنات دی عظمت تے صلوات۔ سب توں پہلے دعا ہے تمام میرے شیعہ سنی احباب، سادات غیر سادات دے اس مقام تے ٹریا، پاک مخدوم حسین اپݨی بارگاہ اچ قبول تے منظور فرماوے۔ بانیان صف ماتم وچ ہے لنگر نیاز، ماتمی عزاداراں دا ٹریا، خالق کائنات نیک حاجات اپݨی بارگاہ اچ قبول تے منظور فرماوے۔ آمین ضرور آکھی کرو۔ چاچا جی، چند بندہ آمین آکھیے، چند بندہ سر ہلا چھوڑے، چند بندہ سڄے کھٻے ݙٹھے۔ بابا جی، حریت اسلام دا 12واں تاجدار فرمیندے، جݙاں کوئی ساݙے منݨ آلا عزادار اس مقام تے تشریف گھن آوے، جئیں جگہ تے میݙے ݙاݙے حسین دا ذکر تھیندے، میں وارث حجت خدا امام زمانہ اس انتظار اچ ہونداں کہ علی ولی اللہ پڑھݨ آلا کجھ منگے تے میں 12واں عطا کراں۔ آمین ضرور آکھی کرو۔ اڄ کسے واسطے آکھسو تو کوئی تہاݙے واسطے وی آکھسی۔ خصوصاً بانیان مجالس دے خاندان دے جتنے مرحومین ٹر ڳئے، مالک اللہ ایں ذکر دے صدقے انہاں دے درجات بلند فرما، بانیان دی توفیقات اچ اضافہ فرما۔ خالق کائنات رزق او ݙیوے جیڑھا نام حسین تے خرچ ہووے۔ جتنے عزادار بے روزگار ہن، مالک اللہ ایں ذکر دے صدقے انہاں کوں وسیع روزگار عطا فرما۔ بے اولاداں کوں حیاتی آلے وارث عطا فرما۔ قرضے داراں دے قرضے دور فرما۔ ہر عزادار ماتمی دے دل دی ہک صدا ہے، ساݙے وارث حجت خدا امام زمانہ دا ظہور جلد فرما۔ کوئی لمبی چوڑی گفتگو نہیں، میں ذاکر بݨ کے باؤ جی حاضر نہیں ہویا۔ میں انہاں دا وطن آلے آلیو ذاکر کیویں ہو سڳداں جنہاں دا خود خدا ذاکر ہے۔ ہک طالب علم دی حیثیت اچ بھائی جان تھوڑا جیہاں سبق سݨاوݨا چاہنداں۔ جئیں بندے کوں چاچا جی اللہ نے زبان عطا کیتی، او بندہ زبان ہلاوے۔ جیڑھا ڄماندرو دا نئیں ٻول سڳدا، او سر ہلیسی، غلام عباس دا ہاں ٹرسی۔ اکثر ہر ممبر تے باؤ جی میں آہدا رہنداں، اس زبان دا فائدہ کوئی نئیں جیڑھی چوک، بزار، بیٹھک، دیرے تے کسے کوں ٻہݨ نہ ݙیوے۔ ذکر علی اچ ہلاوے سر، اے چنڳی ڳالھ نئیں۔ زبان او چنڳی لڳدی ہے جیڑھی مدینے آلے سرداراں دے ذکر اچ ٻولے باؤ جی۔ اپݨی زبان پاک کوں حکم خدا دے بغیر حرکت نہ ݙیوݨ والا نبی، آمنہ دا لال، حسنین دا نانا، بتول دا بابا، کالی کملی والا، محمد مصطفیٰ، 1,24,000 پیغمبر دا سلطان نبی، وطن آلیو مسجد نبوی، صحابہ دا مجمع موجود، رسول خدا باؤ جی ممبر تے ٻہہ کے مسکرا کے ٻیٹھے آہدن، مدینے آلیو یاد رکھائے، میں محمد اور میݙا بھرا علی، اساں ݙوہیں بھرا ہک نور اچوں ہیں۔ زبان ہلائے جنہاں کوں اللہ نے زبان عطا کیتی ہے۔ میں فضول ڳلاں کرݨ دا عادی نہیں، میں ایویں پڑھساں جیویں نمازی نماز پڑھدے باؤ جی۔ توجہ ہے نا سارے صاحبان دی بھائی جان۔ نبی پئے فرمیندن، میں محمد اور میݙا بھرا علی، اساں ݙوہیں بھرا باؤ جی ہک نور اچوں ہیں۔ نبی مسکرا کے پئے آہدن، مدینے آلیو، ݙوجھی ڳل میں محمد دی یاد رکھائے، اساں پہلے آسمان تے کٹھے رہے ہیں۔ زبان ہلاویں جیکوں اللہ زبان عطا کیتی ہے۔ اے گرمی دے وچ بھاویں جتنا بزرگ ہوندے، ذکر علی سݨے چا تاں جوان تھی ویندے، لیکن تساں جوان وی گرمی دے وچ بزرگ بݨ ٻہو علی دا ذکر سݨ کے، اے تاں ہو نہیں سڳدا۔ تیکوں چپ تے ماݨ ہے، میکوں بھیݨ بھرا دی عطا تے ماݨ ہے۔ نبی پئے فرمیندن، باؤ جی، ݙوجھے آسمان تے کٹھے رہے ہیں، تریجھے آسمان تے کٹھے رہے ہیں۔ توں ٻول نہ ٻول وطن آلیو، نبی پئے فرمیندن، چوتھے آسمان تے کٹھے رہے ہیں، پنجویں آسمان تے کٹھے رہے ہیں، چھیویں آسمان تے کٹھے رہے ہیں۔ باؤ جی، نبی پئے فرمیندن، ستویں آسمان تے کٹھے رہے ہیں، عرش معلیٰ تے کٹھے رہے ہیں، قاب قوسین تے کٹھے رہے ہیں۔ چاچا جی، نبی پئے فرمیندن، یاد رکھائے، تھوڑے عرصے کیتے اساں ݙوہیں بھرا ہک ٻئے کولوں جدا تھی ڳئے ہیں۔ ملاقات کیویں ہوئی ہے؟ میں آیا عبداللہ دے گھر، علی آئے اللہ دے گھر۔ ٻولائے یار، جنہاں کوں اللہ نے زبان عطا کیتی ہے۔ انج چند بندے رہ ڳئے، ݙوہیں ہتھ بلند کر کے انہاں کوں نعرہ لا کے اچا نعرہ حیدری۔ توجہ ہے نا بابا جی؟ طبیعت گھبرا تے نہیں ڳئی نا؟ اساں تھوڑے عرصے کیتے چاچا جی۔ نور ہو شامل تو نبی بنتا ہے، اللہ جسے چاہے وہ ولی بنتا ہے۔ واہ واہ۔ تمام نبیوں کے اوصاف کو یکجا کیا جائے تو علی بنتا ہے۔ حلالی موالی دوویں ہتھ چا کے حیدری۔ یا توجہ ہے نا بابا جی؟ آپس ہی ساݙی ملاقات ہو ڳئی۔ میں آیا عبداللہ دے گھر، علی آئے اللہ دے گھر۔ نبی پئے فرمیندن، تریجھی ڳل میں محمد دی یاد رکھائے، ساݙا ٻولݨ ہک۔ جیڑھے لفظاں دے قدردان ٻیٹھے ہو، نبی پئے فرمیندن، ساݙے ٹرݨ دا انداز ہک۔ باؤ جی حق بݨے دعا ضرور کھڑے۔ نبی پئے فرمیندن، میدان جنگ دے وچ دشمن تے وار کرݨ دا انداز ہک۔ بھائی جان، نبی پئے فرمیندن، میدان جنگ دے وچ گھوڑے تے سوار ہووݨ دا انداز ہک۔ بھائی جان، نبی پئے فرمیندن، مدینے دیاں ڳلیاں اچ ٹرݨ دا انداز ہک۔ آمنہ دا لال پئے فرمیندن، مسجد نبوی دے وچ عبادت مصلے تے کھڑݨ دا انداز ہک۔ نبی پئے فرمیندن، یاد رکھے، ساݙا قیام ہک، ساݙا رکوع ہک، ساݙا سجدہ ہک، ساݙا اٹھݨ ہک، ٻہݨ ہک، سمݨ ہک۔ باؤ جی، اے وطن دے سرزمین زرخیز ہے، اتھاں کوئی کائنات دا کوئی ایسا عالم ذاکر نہیں جیکوں انہاں عزاداراں سیداں نہ سݨا ہووے۔ باؤ جی، تساں ہر ذاکر مولوی قدردان علاقے دے لوگ ٻیٹھے ہو، پڑھے لکھے چہرے تشریف فرما ہن۔ ہݨ میں آکھاں کہ تہاکوں ایں جملے دی سمجھ نہیں آئی، اے سراسر جھوٹ ہوسی۔ میݙے سمجھاوݨ اچ فرق آ ڳئے، عزاداراں دے باؤ جی سمجھݨ اچ فرق نہیں آیا۔ نبی جو فرمائے چاچا جی، ساݙا سمݨ ہک، اے ہجرت دی رات نبی دے بستر تے کون ستا ہا؟ گنگے ای ٻولیسن تاں زبان رکھدے۔ چاچا جی، ہجرت دی رات بھائی جان، نبی دے بستر تے کون ستا ہا؟ امیر کائنات ستے ہن۔ جے سمݨ دے وچ رائی وینڈ they گرد و نواح دے شیعہ سنی احباب تشریف فرما ہو بھائی جان، رائی دے داݨے جتنا وی چاچا جی فرق ہوندا، اے مکہ آلے پاڳل ہن جیڑھے ساری رات آہدے رہن، ہذا محمد، چپ محمد ستا پئے، چپ محمد ستا پئے۔ نہ تھک ڳیاں، نہ بھل ڳیاں، نوکر تیݙی توجہ کھڑا ݙیہدے۔ اتنے تک باؤ جی میں لفظ اکثر آہندا، جتنے تک ہر عزادار زبان نہ ہلیسی، میں گنگے دا ضامن نہیں جیڑھا بندہ زبان رکھدے۔ ساری رات آہدے رہن، ہذا محمد، ہذا محمد، چپ محمد ستا پئے، چپ محمد ستا پئے، چپ محمد ستا پئے، چپ محمد ستا پئے۔ صاحب کتاب لکھدن، صبح تھئی چادر ہٹی، توݨے کافر ہن، ہک ٻئے دا مونڈھا ہلا کے آہدن، سمجھ نہیں آندی، ستی نبوت ہے، اٹھی امامت ہے۔ اے ہتھ سلامت رہن جیڑھے ذکر علی چھڑدے پئے۔ سمجھ نہیں آندی، ستا نبی، اٹھا علی۔ رسول خدا کتھاں ہن؟ رسول خدا ہن غار دے وچ۔ عربی چ آہدن عنکبوت، اردو چ آہدن مکڑی، ساݙی سرائیکی چ آہدن ݙانور۔ ہݨ چپ ایویں کر ڳئے وطن والے بندہ کہ تساں مکڑی ݙٹھی نہیں۔ کیا بات ہے، واہ واہ۔ بابا جی، مکڑی نے غار دے دروازے دے اتے ڄالا بݨاوݨا شروع کیتے۔ اتنی مضبوطی دے نال بھائی جان ڄالا بݨائس کہ ٻاہر والی آواز اندر ویندی ہئی، اندر والی آواز ٻاہر نہیں آندی۔ انوں مکڑی بھائی جان ڄالا مکمل کیتے۔ انوں جبریل آکھے، پالنے والا اجازت ہے، تیݙے سوہݨے حبیب محمد دی خیریت نہ پچھ آواں؟ خالق دی آواز آندی ہے، جبریل، میݙے حبیب کوں میں اللہ دے درود و سلام ݙیویں، میݙے محمد کوں آکھ اللہ پیا آہدے پریشان نہ تھی، میں تیݙے نال ہاں۔ انوں بابا جی جبریل پہنچے۔ کئی ڳلاں ہوندیاں ہن بابا جی، بھائی جان، جیڑھیاں اشارے نال چاچا جی تعلق رکھدیاں ہن۔ اشارہ سمجھ اچ آ ڳیا، ہر زبان بھائی جان بابا جی علی علی ضرور کریسی۔ مکڑی چیکنگ واسطے تلے پئی ویندی، متاں کوئی ݙور، متاں کوئی تند، متاں کوئی دھار کمزور نہ رہ ڳئی ہووے۔ انج مکڑی تلے پئی ویندی ہئی۔ جبریل غار دے دروازے تے پہنچے۔ جبریل دے پراں دی آواز مکڑی سݨی ہے، ایویں تلے ویندی ہوئی واپس ہٹی ہے۔ اے غار دے دروازے تے آ کے رک ڳئی ہے۔ ݙٹھس تے جبریل ہا۔ مکڑی مسکرا کے پئی آہدی ہے، بھائی جبریل، تیݙا کیا حال ہے؟ کوئی تاں قدردان ٻیٹھا ہوسی۔ بھائی جبریل، تیݙا کیا حال ہے؟ چاچا جی، جݙاں جبریل مکڑی دی ڳل سݨی ہے جو مکڑی میکوں پئی آہدی ہے، بھائی جبریل، تیݙا کیا حال ہے؟ جبریل جلال اچ ہے۔ ݙیکھ کے آہدے، تیکوں شرم نہیں آندا؟ توں مکڑی، میں ملائکہ دا سردار، میکوں کیڑھے رشتے اچ بھرا سݙئی؟ مکڑی مسکرا کے پئی آہدی ہے، ٹھیک ہے، تیکوں رشتہ نہیں قبول تاں نہیں قبول، اڄ دے بعد توں توں سہی، میں میں سہی، میں تے اسے وجہ تے تیکوں بھرا سݙے، توں وی محمد دا نوکر، میں وی محمد دی نوکر۔ ٻولائے یار، ٻولائے، جیڑھا بندہ ذکر علی اچ ٻولݨا عبادت سمجھیندا ہے۔ ساری تھکاوٹ وی دور ہو ڳئی، حق ادا کر چھوڑے۔ اتنی گرمی چ ٻول ونڄݨ ہی کافی ہے میرے واسطے بابا جی۔ توں وی اڄ دے بعد توں توں سہی، میں میں سہی۔ میں تے اسے وجہ تے تیکوں بھرا سݙے۔ توں وی محمد دا نوکر، میں وی محمد دے نوکر۔ ہݨ مکڑی بھئی جان جلال اچ آئی ہے چاچا جی۔ ݙیکھ کے آہدی، جبریل، کتھ جا رہے ہیں؟ آہدے، میں نبیاں دے سلطان دی ملاقات تے جا رہیا۔ جئیں بندے دا سپیکر والے پاسے دھیان ہے، میں اوندا ذمہ دار ہی نہیں۔ ہر عزادار تک آواز ضرور ویسی بابا جی۔ میں نماز کوں چھوڑ کے کیویں تہاکوں آکھاں سپیکر دو دھیان کر۔ توں کتھ جا رہے ہیں؟ آہدے، میں نبیاں دے سلطان دی ملاقات تے جا رہیا۔ مکڑی مسکرا کے بابا جی کائنات دی قیمت دے جملہ نوکر آکھݨا چاہندے۔ ݙیکھساں جو کتنے خریدار انہیں لفظ دے۔ مکڑی ݙیکھ کے آہدی ہے، کوئی رستہ ݙٹھئی جتھوں توں محمد دی ملاقات تے ویسیں؟ ٻولائے یار، ٻولائے جنہاں کوں اللہ نے زبان عطا کیتی۔ کوئی رستہ ݙٹھئی جتھوں توں نبی دی ملاقات تے ویسیں؟ جبریل ݙیکھ کے آہدے، مکڑی ڳل سوچ کے کر، تیکوں میں جبریل دے پراں دی طاقت دا نہیں پتہ۔ میں ملائکہ دا سردار ہاں۔ بابا جی، ایں توں وݙا جملہ غلام عباس بلوچ ال دی ذاکری چ کوئی نہیں۔ ہݨ میں ݙیکھساں کتنے عزادار سر ہلیسن، کتنے زبان ہلیسن۔ مکڑی مسکرا کے پئی آہدی، ڳل یاد رکھ، تیکوں وی پراں دی طاقت تے ماݨ ہوسی، لیکن سوچ کے دعویٰ کر، اے عام ڄالا نہیں، بتول دے بابے دی حفاظت دا ڄالا ہے۔ اے ہا سلامت رہن جیڑھے ذکر علی چھڑدے پئن۔ حق ادا کر رہے تھے۔ جا سڳدیں تے جا محمد مصطفیٰ کوں مل۔ بابا جی صاحب کتاب لکھدن، پہلا پر مارے، کوئی تند نہیں ترٹی۔ ݙوجھا پر مارس بھائی جان، کوئی ݙور نہیں ترٹی۔ تریجھا وار کیتس وطنے آلیو، کوئی تند نہیں ترٹی۔ چوتھا حملہ ناکام تھیے، ایویں زمین توں آسمان دو پرواز کیتی ہے۔ اپݨی زبان اچ آہدے، ناد علی مظہر العجائب، اڄاں تاجد عون اللہ کا ناسی آکھا۔ مکڑی مسکرا کے آہدی، اپݨی طاقت مک ڳئی ہے، وسیلے ودا ڳولیندے۔ یاد رکھ، جیڑھا ورد توں پڑھ پڑھ کے ݙوراں تڑیندا پئے نا، میں ایہو ورد پڑھ پڑھ کے انہاں کوں پکا کریندی رہی ہاں۔ زمانہ علی کوں پہچاݨ ویندا۔ مسلم دے یتیم دریا دے کنارے تے بے وارثاں وانگوں نہ مریجن ہا۔ بھائی جان حکم کیتے کہ ساکوں لاہور دی ملکہ سئیݨ دی جوڑی دے ݙکھ سݨا، جو شہزادے بے دردی نال کوہیندے کیویں رہن، ظالم دیاں منتاں کریندے کیویں رہن۔ وی میݙے ویر آکھے کہ عید قریب ہے، شہزاداں دا مصائب سݨا۔ سارے جملے چھوڑ کے بابا جی، بابے دے ٹر ونڄݨ دے بعد عید دی رات، مختلف ہے روایات بابا جی، بابے دے ٹر ونڄݨ دے بعد بابا جی صاحب کتاب لکھدن کہ ہک رات قید رہن، کئی لکھدن سال قید رہن۔ میں تہاݙے تے سوال کرینداں، سنیت صحابہ دی عظمت دا واسطہ ای، شیعت علی دی ولایت دا واسطہ ای، آپ ݙسا، پیو دے قاتلاں دا شہر ہووے، عمر 6 سال تے 5 سال ہووے، آپ ݙسا بھاویں ہک رات رہن، سکھ دی رات گزاری نے؟ وطنے آلیو، بھاویں سال قید رہن چاچا جی، تاں سکھ دی رات قیداں گزریندے رہن۔ میکوں ممبر دی عظمت دی قسم ہے، ساݙے کچھی دے عزادار پراݨے ذاکریں نال تیکوں پیار ہے۔ بھئی حکم کیتے کہ کچھی دی ذاکری نال انہاں لوگاں کوں ٻہوں وݙا پیار ہے۔ میں ڄاݨداں کہ تیکوں ادب دی ذاکری دے نال پیار ہے۔ او بزرگ ذاکر پڑھدے رہندے ہن، عید دی رات مشکور ہر کہیں کوں کھاݨا ݙتے، مسلم دے ݙو یتیم بھل ڳئے ہن۔ جیکوں اڄاں تک لفظ سمجھ نہیں آیا، ایں توں آسان کر کے آکھاں، وطن آلاں کوں کھاݨا ݙتس، ݙو بے وطن بھل ڳئے ہن۔ چاچا جی، وارث آلاں کوں کھاݨا ݙتس، ݙو بے وارث بھل ڳئے ہن۔ امتیاں کوں کھاݨا ݙتے عزادارو، ݙو سید بھل ڳئے ہن۔ ادھ رات دے ویلے مشکور آہدے، عید دی رات ہے، میں گھر اچ میݙی اکھ لڳ ڳئی ہے، میں بستر تے ستاں۔ اچانک میݙے ویڑھے دے وچ ہک بی بی the ویݨ ہے، جیندا ہتھ پاسے تے ہے، رو رو کے کھڑی آہدے، مشکور حیا کر، یا میݙے بابے دا کلمہ چھوڑ، تیکوں شرم نہیں آندا؟ ہر کہیں کوں کھاݨا ݙتے ای، میݙے یتیم بھل ڳئے ہن۔ واہ واہ۔ آہدے میݙی اکھ بند ہئی، میں انج اکھاں تے ہتھ ݙتے۔ کون اتنی عزت والی بی بی ہے جیڑھی میݙے گھر اچ آ کے ایݙے ݙکھے ویݨ پئی کریندی؟ آواز آندی ہے، پہچاݨ، میں محمد مصطفیٰ دی خالی ولی ہوئی دھی ہاں۔ بی بی آہدے، مشکور، تیکوں نہیں پتہ، تیݙے زندان دے وچ مسلم دے ݙو یتیم شہزادے قید ہن۔ جلدی دے نال باؤ جی تڑپ کے اٹھے، زوجہ دے کول آ کے آہدے، ٻہوں وݙا ظلم کر رہے ہاں، میکوں نہیں پتہ کہ میݙے زندان دے وچ مسلم دے ݙو یتیم قید ہن۔ آہدے، ہر کہیں کوں کھاݨا ݙے آیاں، عباس دے بھݨینجے بھل ڳئن۔ باؤ جی، ڈھلی ادھ رات ویلے وطن تے ٻہہ کے بے وطن کوں رووݨ آلیو، کݙہیں نہ تھکݨ آلی قوم تے تاں لوگوں کوں عزاداری دے سبق ݙتن۔ باؤ جی، کھاݨا تیار کیتس۔ میں تاں ایویں پڑھدا رہنداں باؤ جی، ہک ہتھ اچ جام پاݨی دا چائے، ٻئے ہتھ اچ کھاݨا چائے۔ کوئی تاں صاحب اولاد ٻیٹھا ہوسی، اے لفظ دی قدر میریاں ماواں تے بھیݨاں کریسن باؤ جی۔ جݙاں وݙے سید دے زندان دے دروازے تے آئے نا، شہزادے دے زندان دے دروازے تے ٻاہر آ کے مٹی تے ٻہہ ڳئے۔ زندان دیاں سلاخاں پکڑ کے رو کے ٻیٹھا آہدے، شہزادہ نندر آ ڳئی ای؟ رووݨ آلیو، مسلم دا وݙا پتر تلیاں ٹیک کے اٹھے، قریب آ کے آہدے، مشکور، آپ انصاف نال ݙسا، جئیں بھرا دے چھوٹے بھرا پردیس اچ مر ونڄن، او بھرا نندراں کریندن؟ رووݨ آلے غیرت مند عزادارو، مشکور آہدے، تیکوں کیویں پتے جو تیݙا چھوٹا بھرا مر ڳئے؟ آہدے، مشکور نہ روا، اڳے ہک واری آکھاں نا ویر، میکوں کئی کئی واری آہدا جی ویر، آہدے میں ہݨ سݙینداں، میکوں جواب نہیں ݙیندا۔ واہ واہ، واہ واہ، میݙی ذاکری نہیں، تیݙے اپݨے دل دا درد ہے، مزاج ملیندا، ݙو ویݨ تیݙے حوالے کر گھناں۔ انشاءاللہ 8 دسمبر بھائی کولوں حاضری ہوسی۔ اکبر دے ماتمی سادات، غیر سادات باؤ جی، آہدے آ میں تیکوں بھرا ملینداں۔ وݙا سید آہدے، مشکور تیݙی منت کرینداں، کھاݨا نہ کھاندا، تیݙی منت کرینداں، تیݙی جنت دا ضامن میں مسلم دا یتیم ہاں، تیݙی منت کرینداں، ہک واری میݙے چھوٹے بھرا دے زندان دا دروازہ کھول۔ وطنے آلیو، اے کئی ڳلاں ہوندین باؤ جی جیڑھیاں اشارے نال تعلق رکھدین۔ اے لفظ باؤ جی انہاں کوں سمجھ آسی جیڑھا اولاد رکھدے، یا 4 یا 5 سالاں دے بھرا، جتنے بھراواں دے ماݨ ٻیٹھن باؤ جی۔ وݙے شہزادہ مشکور آہدے، جݙاں میں دروازہ کھولے نا، جݙاں وݙا شہزادہ چھوٹے بھرا دے زندان اچ داخل تھیے نا چاچا جی، آہدے میں مر ونڄاں ہا، منظر نہ ݙیکھاں۔ میں ݙٹھے تے چھوٹا سید منہ دے بھار ستا ہویا، وݙا اٻالے قدم چین، چھوٹے بھرا دا سر چا کے جھولی چ پاتے، پیشانی تے بوسہ ݙے کے آہدے، ویرݨ میکوں کلھا چھوڑی ویندے۔ آہدے، تیݙیاں پارتاں میکوں امڑی ݙتیاں ہن، تیݙیاں پارتاں میکوں بابے ݙتیاں ہن۔ باؤ جی، چھوٹے سید دی اکھ نہیں کھلی بھائی جان۔ مشکور نبض تے ہتھ لایا، آہدے، شہزادہ گھبرا نہیں، تیرا بھرا زندہ ہے، غش طاری ہے۔ شہزادے دی آواز آندی ہے، مشکور تیری منت کرینداں، اے ݙسا تیکوں اپݨے بھرا دا علاج ݙسینداں۔ مشکور آہدے، کیڑھا علاج؟ عمل میں کرینداں۔ چھوٹے سید دا بھائی جان انج سر چا کے وݙے بھرا ہاں نال لائے، مشکور دے پاسے ݙیکھ کے آہدے، مشکور اے ݙسا، تیݙی زوجہ زندہ ہے؟ آہدے، ہا زندہ ہے۔ آہدے، تیریاں دھیاں ہن؟ وطنے آلیو، دھیاں دا نام ہے نا بابا جی، مشکور رنے تے رو کے آہدے، قسمت نال دو ہن۔ وݙا سید منہ تے ماتم کر کے آہدے، نہ روا، اساں وی وطن تے روندیاں دو چھوڑ آئے ہیں۔ واہ واہ، واہ واہ۔ وݙا سید آہدے، اپݨی زوجہ کوں آکھ، دھیاں کوں نال رلا کے اتھ زندان اچ آوے۔ تیݙیاں دھیاں بھرا کر کے جگاون، تیݙی زوجہ پتر کر کے جگاوے۔ میرا بھرا جاڳ پیا، تیݙیاں دھیاں، تیݙی زوجہ اور تیری جنت دا ضامن میں عباس دا بھݨینجا۔ باؤ جی، جلدی دے نال بھئی سلامت، جلدی دے نال مشکور دروغ ٹرے۔ آہدے، جݙاں میں گھر دے قریب آیاں، میں ݙٹھے تاں میݙیاں دھیاں کوں نال لا کے میݙی زوجہ دروازے تے آئی کھڑی ہئی۔ ݙوہیں سر تے رکھ کے کھڑی آہدی ہے، تساں کوئی پردیس دے رلݨ دے ݙا دے ہاوے۔ واہ واہ واہ، ہائے کر کے رووݨ آلا، شالا دنیا دے کسے غم اچ نہ رووے، تیݙے جواناں دی زندگی دراز ہووے۔ مشکور ݙیکھ کے آہدے، تہاکوں کئیں آکھے ایݙے ݙکھے ویݨ بھیݨ کیوں پئیاں کریندیاں؟ آہدے مشکور، جئیں ویلے دا توں زندان دا ٹرے نا، اس ویلے دی ہک کالے برقعے آلی بی بی ہئی، جیندا ہتھ پاسے تے ہئی، میرے حجرے چ آ کے آہدی ہے، جاڳیں ہا، چھوٹا بھرا جاڳدا نہیں، وݙا جڳیندے۔ زندان لڳی ونڄے ہا، دھیاں کوں آکھ بھرا کر کے جڳاون، میں محمد دی خالی ولی ہوئی دھی ہاں۔ رووݨ آلیو، دھیاں تے زوج کوں نال لا کے ججزی زندان اچ آیا۔ مشکور دروغے دیاں دھیاں نے ان شہزادے دا سر جھولی چ پاتے۔ وݙی دھی مشکور دی سر جھولی چ پا کے سر تے بوسہ ݙے کے آہدی، جاڳ، بھیݨ ملݨ آئی ہے۔ شہزادے دی اکھ نہیں کھلی۔ ݙوجھا ویݨ کر کے آہدی، جاڳیں ہا، بھیݨیں عید گھنݨ آئیاں نی۔ چاچا جی، شہزادے دی اکھ نہیں کھلی۔ میں پتھر جگر دا ضامن نہیں، جیڑھا بندہ عزادار بݨ کے ٻیٹھے۔ رووݨ آلیو، مشکور دی زوجہ دھیاں دے پاسے انج ہتھ ٻدھن، رو کے آہدی، تساں نہ جڳاؤ، ہݨ میں آپ جڳیندی ہاں۔ دھی کوں آہدی، تیری منت کریندی ہاں، شہزادے دا سر چھوڑ، میں جھولی چ پیندی ہاں۔ جتنے صاحب اولاد ٻیٹھے ہو، تساں ݙٹھا ہوسی، ماء پتر دے نال، میریاں ماواں تے بھیݨاں، کیڑھے رنگ اچ باؤ جی پیار کریندے ہن۔ ماء پتر دا سر جھولی چ پیندی ہے، پتر دے والاں چ انج پیار دے ہتھ پھریندی ہے، پتر دی پیشانی تے بوسہ ݙیندی ہے۔ مشکور دی زوجہ انج والاں چ ہتھ پھیرے، شہزادے دی پیشانی تے بوسہ ݙے کے آہدی، جاڳیں ہا، ماء ملݨ آئی ہے۔ وطنے آلیو، ماء دا نام ہے، شہزادے دی اکھاں بند ہن، ٻاہیں ودھا کے آہدے، اماں اساں رل ڳئے ہیں۔ اماں اساں زندان ودے ہنڈیندے ہیں، اماں ساݙا بابا مارا ڳیا ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ میں نوکر لکھ واری آکھاں، سادات غیر سادات، مشکور دروغہ دے نوکری ویندی اتھے لڳی ونڄے، مسلم دے یتیماں دی بد دعا میں نہیں چاہندا۔ ݙوہاں شہزاداں کوں چاچا جی، میں تے ایویں آہدا رہناں، مدینے دے راہ دا رستہ لایا، شہزادے رلدے رلدے، اللہ گواہ ہے سیدزادہ، اوہو کوفہ، اوہے کوفے دیاں ڳلیاں، ݙوہیں شہزادے، صاحب کتاب مجالس منتظرین والے سئیں جعفر زمان لکھدن، تالاب دے کنارے بھئی سلامت باؤ جی، ہک درخت ہا، ایں درخت دے اتے ݙوہیں شہزادے چڑھن۔ حارث کمینے دی کنیز آ کے آہدی ہے، جݙاں میں پاݨی بھرݨ آئی ہاں، میں پاݨی چ ݙو عکس ݙٹھن، چند توں سوہݨے چہرے نظر آئن۔ ایں درخت ݙیکھ کے آہدی ہے، ملک ہیں؟ آہدی آواز نہیں ہے، کون ہو؟ کئیں ماء دی جھولی اڄاڑی ودے ہو؟ وݙا سید رو کے آہدے، جیکوں ذات ݙسیندے ہیں، اوہو ظلم کریندے۔ اکبر دے ماتمی آہدی، تہاکوں مدینے آلے محمد دا واسطہ ہے، ݙسو آ تساں کون ہو؟ چھوٹا بھرا وݙے دے ڳل اچ ٻاہیں پا کے آہدے، ہݨ ݙسا چا، نانے محمد دا ناں پئی چیندی ہے۔ اس ویلے شہزادے رنن تے رو کے پئے آہدن، جئیں محمد دا ناں تیں ناں چائے، اساں محمد دی دھی، زہرا دی دھی رقیہ دے لال ہیں، مسلم دے یتیم ہیں، عباس دے بھݨینجے ہیں۔ اکبر دے ماتمی آہدی، آؤ شہزادے، جیندی میں کنیز ہاں، او مومنہ مائی ہے۔ ݙوہاں شہزادوں کوں چاچا جی نال لا کے، حارث کمینے دی جیڑھی بیوی ہئی، او مومنہ مائی ہئی۔ حارث دی بیوی دے کول آ کے آہدی ہے، وݙے کوں حسن سمجھ، چھوٹے کوں حسین سمجھ، مسلم دے یتیم ہن، عباس دے بھݨینجے ہن۔ ݙوہاں شہزاداں کوں چاچا جی نال لایا، علیحدہ حجرے چ لائی آئی ہے۔ میں تے ایویں آہدا رہنداں، چھوٹیاں دھوائیاں، کھاݨا تیار کر کے شہزادے دے قریب گھن آئی ہے۔ چھوٹے سید کوں بابا جی ایں مومنہ مائی جھولی چ ٻلہائے، پہلا لقمہ تروڑس کہ میں چھوٹے کوں کھواواں۔ کھواوݨ دی کوشش کیتی یا وݙے سید دا ویݨ ہے، ہائے غریبی، ایہو جیہاں غربت دا ویݨ کیتے۔ وطنے آلے، ہتھ چوں لقمہ جݨ پیا، آہدی ہے، سیدا، غربت دا ویݨ کیوں کیتے؟ وݙا سید رو کے آہدے، نہ روا، مدت دے بعد ماء یاد ݙیوائی ہئی۔ سید آہدے، جݙاں وطن تے ہوندے ہاسے، اماں ایویں کھاݨے کھویندی ہئی، ایویں پیار کریندی ہئی۔ اکبر دے ماتمیو، میں تے ایویں آہدا رہنداں، باجی کھاݨے کھوائن، دو بستر بݨائن۔ وݙا سید انج ہتھ ٻنھ کے آہدے، مومنہ مائی، دو بستر نہ بݨا، ہک بستر بݨا۔ اکبر دے ماتمی رو کے آہدی ہے، سیدا، ہک بستر کیوں بݨاواں؟ اکبر دے ماتمیو، باجیو، او بندہ کیڑھا ہے جیڑھا آہدے مجلس اچ آیاں، رقیہ دی جوڑی تے رووݨ نہیں آندا؟ جھولی ودھا، جملہ تیݙے حوالے کرینداں۔ اللہ گواہ ہے بھائی جان، وݙا شہزادہ مٹی تے چڑھے، ہکل مار کے آہدے، مومنا میں نہ روا، جݙاں مدینے وسدے ہاسے، میݙا بھرا ماء کولوں سمدا۔ سید آہدے مدینے چوں ٹرے آئے، مکے آئے، میݙا بھرا ماء کولوں سمدا۔ سید رو کے آہدے، جݙاں مکے چوں ماء توں نکھڑے، میݙا بھرا بابے کولوں سمدا۔ سید رو کے آہدے، نہ روا، جݙاں بابے توں نکھڑے، سمیندئی میں آں۔ سید آہدے، جڳیندئی میں آں، میݙا چھوٹا بھرا اے۔ تھوڑا ساؤنڈ کوں سیٹ کر۔ اکبر دے ماتمیو، وݙے بھرا دی جھولی، چھوٹے بھرا دا سر۔ چاچا جی، میں تاں ایویں پڑھدا رہنداں، روندیں روندیں ݙوہاں بھراواں کوں نندر آ ڳئی ہے۔ وطنے آلیو، حارث کمینہ بھائی جان ڈھلی ادھ رات ویلے شہزاداں کوں گھلیندا ہویا گھر اچ واپس ولے۔ بزرگ ذاکر ایویں پڑھدے ہن، باؤ جی، بیوی کھاݨا رکھیا تے کھاݨا نہ کھاندا۔ جتنے تک مسلم دے یتیماں کوں گرفتار نہ کریساں۔ چھوٹی اولاد آلیو، اکبر دے ماتمیو، جیندیاں ڳلاں نئیں مکیاں، یا چھوٹے سید کوں بابا خواب اچ ملے۔ ݙوہیں ٻاہیں ودھا کے آہدے، بابا، تیݙے بعد رل ڳئے ہیں۔ ݙوہاں بھراواں دے رووݨ دی آواز بھائی جان حارث سݨیے، مکان آلے پاسے ٹرے۔ چھوٹی اولاد آلیو، تالا نظر ایں ظالم بھائی جان پتھر دا ٹکڑا چایا ہے۔ ہݨ ݙیہداں کیڑھا بندے جیڑھا آہدے ساری زندگی مجلس اچ آیاں، رووݨ نہیں آیا۔ بابا جی، تالے تے پتھر نہیں، ماء دے جگر تے پتھر پیا لڳدے۔ ظالم دروازہ کھولے، اندھارا کمرہ، ہتھ ودا مریندا ہا۔ ایں ظالم دے ہتھ چھوٹے سید دے سر تے ہن، جیویں ہتھ چیندا ہے، چھوٹا مٹی توں اٹھیندا ہے۔ ایں ظالم سڄے ہتھ نال تماچا مارے۔ وݙا سید رو کے آہدے، نہ مار، اتھاں ماء بوسے ݙے۔ انج نہیں بابا، انج نہیں جیویں میں چاہنداں۔ اکبر دے ماتمیو، میکوں منبر دی عظمت دی قسم ہے۔ بھائی جان، زندگی دا کوئی پتہ نہیں، جیڑھا عزادار اڄاں تک نہیں رو سڳا۔ بابا جی، ادھ رات دے ویلے ݙوہاں شہزاداں کوں نال لایا ہے۔ ہݨ میں ݙیکھساں جئیں بندے کوں ادب دی ذاکری دے نال پیار ہے۔ چاچا جی، چھوٹے سید دے سر تے ہتھ رکھدا تاں ایکوں جھکݨا پوندا ہا۔ وطنے آلیو، ایں چھوٹے سید کوں انج چائے، تلیاں زمین تے نہیں لڳدیاں۔ وݙا سید آہدے، حیا کریا، اتھاں ماء اوکھے کنگھیاں ݙیندی۔ صدقے، صدقے، صدقے۔ میں نوکر بابا لکھ واری آکھاں، ساری رات مسلم دے یتیم ستون دے نال کھڑے رہن۔ میں پڑھ چھوڑے تے ہائے کر کے سݨ چھوڑے۔ آرام نال کھڑے رہن، قید ہو کے کھڑے رہن۔ بابا جی نوں عید دا ݙینہہ چڑھے، ہر کوفے آلا اپݨے گھراں چوں قربانی دے جانور کھولین۔ میکوں منبر دی عظمت دی قسم ہے، حارث کمینے مسلم دے یتیماں کوں نال لایا ہے۔ آہدے، آؤ تہاکوں دریا دی سیر کراواں۔ سیدزادہ جݙاں دریا دے کنارے تے لایا ہے، ایں ظالم تلوار نیام وچوں کڈھ کے آہدے، چولے لہاؤ۔ وݙا سید ہتھ ٻنھ کے آہدے، ظالما، تیں مارݨا، میں مریجݨا، تیݙی منت کرینداں، ساکوں دو رکعت نماز پڑھݨ ݙے۔ اللہ گواہ ہے وطنے آلیو، ݙوہاں بھراواں نماز مکمل کیتی ہے۔ حارث کمینہ قریب آ کے آہدے، چولے لہاؤ۔ سیدزادہ وݙے سید چولا لہایا ہے۔ چھوٹا کہیں لے سڄے ݙیہدے، کہیں لے کھٻے۔ وݙا سید آہدے، سید ہو کے موت توں ݙردے۔ چھوٹا بھرا مٹی تے جھݨے۔ ظالم دا ݙیکھ کے آہدے، اے جھݨکا ݙیندا ہے، میں توں ڳنڈھ نہیں کھلدی، میݙا ہاں ویندا ہے لاندا، میکوں پچھدے ای، ہائے او ظالم توں اے چولا کیویں لاندا۔ اکبر دے ماتمیو، بھائی جان اشارہ سمجھ اچ آ ڳیا چاچا جی، ہر اکھ دی عبادت ہو ویسی۔ اے ظالم آہدے گردن جھکاؤ، میں سر جدا کرینداں۔ چھوٹا سید آہدے پہلے میکوں مار، وݙے بھرا پیواں دی جھا تے ہوندن۔ وݙا سید آہدے پہلے میکوں مار، چھوٹے پتراں دی جھا تے ہوندن۔ چاچا جی وݙے سید انج گردن جھکائی اے۔ چھوٹا بھرا ایئں ݙیہدا کھڑے۔ بھائی جان ظالم تلوار نیام اچوں کڈھی اے، چھوٹا ݙیہدا کھڑا ریہے۔ ایں ظالم وار کیتے، چھوٹے کنڈ چا کیتی اے۔ کنڈ کرݨا، ایں ظالم وار کیتے، سر جدا تھئے۔ چھوٹے بھرا وݙے دا سر جھولی چ پاتے۔ مدینے دا منہ کر کے آہدے، نت ماݨ کریندی او ہاویں ماں، ساݙے سامݨے پیکے گھر دا میݙے ویر عباس۔ احسن جناب۔